السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ايران جي شهر بامپور مٿان آمريڪي حملي ۾ 7 فوجي شهيد، ايراني فوج آمريڪي حملي جو جواب ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. ايران جي آمريڪا جي ايران مٿان جاري حملن جي نئين لهر ۾ 30 شهري مارجي چڪا. ايراني حڪومت جي ترجمان فاطمه مهاجراڻي تصديق ڪندي چيو آهي ته ايران جي ڏکڻ ۾ حملن ۾ شهيد ٿيلن ۾ 2 عورتون به شامل آهن. تازن حملن ۾ 260 کان وڌيڪ شهري زخمي ٿيا آهن. زخمين ۾ 3 عورتن سميت 6 ٻارڙا به شامل. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ايران جي بجلي گهرن ۽ پلين تي حملن جي ڌمڪي ڏئي ڇڏي. ٽرمپ جو چوڻ آهي ته جيڪڏهن ايران معاهدو نه ڪيو ته ايندڙ هفتي ان جي بجلي گهرن ۽ پلن کي نشانو بڻايو ويندو. ايران تي تيسيتائين حملا جاري رهندا جيسيتائين آئون نه چوان ته بس گهڻو ٿيو. هڪ انٽرويو ۾ صدر ٽرمپ چيو آهي ته آمريڪا گذريل ڏينهن ايران سان ڳالهه ٻولهه ڪئي آهي، ايران مٿان معاهدي لاء زور وڌو ويو آهي، ايران ۾ جنگ وڙهڻ جي ڪجهه صلاحيت اڃا باقي آهي. نار جا ملڪ هرمز ۾ ٽول ٽيڪس ڏيڻ بدران آمريڪا ۾ سيڙپڪاري ڪندا. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ايران جي هڪ هڪ انچ جو دفاع ڪنداسين، ٽرمپ ٻڌائي ته ڇا هن جنگ جي ميدان ۾ پنهنجا مقصد حاصل ڪري ورتا آهن. آمريڪي صدر جي بيان جي ردعمل ڏيندي ايراني صدر چيو آهي ته ايران کي ورهائڻ جي ڪوشش ڪندڙ ٻڌائين ته انهن کي آخر حاصل ڇا ٿيو آهي. جيڪڏهن ٽرمپ سمجهي ٿو ته حملا ۽ ناڪابندي اسان کي ڳالهين تي مجبور ڪندا ته اها سندس ڀل آهي. آمريڪا جا چوٿين رات به ايران مٿان حملا، هرمز واري لنگهه ۽ سامونڊي علائقن ويجهو فوجي هدفن کي نشانو بڻايو ويو. آمريڪي فوج چيو آهي ته ايراني ميزائل ۽ ڊرونز ٺڪاڻن مٿان حملا ڪيا ويا آهن، ايراني جي ناڪابندي ٻيهر شروع ڪئي وئي آهي. سينٽ ڪام جي سربراهه جو چوڻ آهي ته ايران 7 واپاري جهازن تي حملا ڪري عام شهرين کي نشانو بڻايو، حملن ۾ 10 کان وڌيڪ مارجي ويا، ڪيترائي زخمي ۽ لاپتا ٿي ويا آهن. بلوچستان ۾ پاڪ فوج، ايف سي ۽ پوليس جو آپريشن شعبان جاري، وڌيڪ 3 دهشتگرد مارجي ويا، سيڪيورٽي ذريعن موجب آپريشن شعبان ۾ مارجي ويل دهشتگردن جو انگ وڌي 88 ٿي ويو، 5 جولاء کان آپريشن شعبان ۽ ٻين آپريشنز ۾ 126 خارجي دهشتگرد مارجي چڪا، سيڪيورٽي فورسز آخري دهشتگرد جي خاتمي تائين آپريشن شعبان جاري رکڻ لاء پرعزم. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته سنڌ صوبو صوفين جي ڌرتي آهي، هتان هميشه محبت ۽ ڀائيچاري جو پيغام مليو آهي، پيغام امن ڪميٽي جي وفد سان گڏ پريس ڪانفرنس ڪندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته پاڪستان کي پرامن بڻائڻ جو مشن ۾ سنڌ حڪومت پيغام امن ڪميٽي سان گڏ آهي. علامه طاهر اشرفي چيو آهي ته رينجرز هيڊڪوارٽر تي حملو بلوچستان حملي جو تسلسل آهي. اسان جا جوان قرباني ڏئي ملڪ کي محفوظ بڻائي رهيا آهن، شهيدن جي توهين نه ٿيڻ ڏينداسين، پوئينرن سان معذرت ڪريون ٿا. وفاقي آئيني عدالت سنڌ پبلڪ سروس ڪميشن خلاف انڪوائري جو حڪم معطل ڪري ڇڏيو، امتحانن ۾ ڪامياب اميدوارن جا انٽرويوز روڪڻ ۽ فيل اميدوارن جا پيپر ٻيهر چيڪ ڪرڻ وارو سنڌ هاء ڪورٽ جو فيصلو به معطل. عدالت سنڌ پبلڪ سروس ڪميشن جي اپيل تي ڌرين کي نوٽيس جاري ڪري ڇڏيا. جسٽس باقر نجفي ريمارڪس ڏيندي چيو آهي ته سنڌ هاء ڪورٽ عبوري حڪم نامي ۾ حتمي رليف ڏئي ڇڏيو آهي. اميدوارن جي وڪيل موقف اختيار ڪيو آهي ته سنڌ پبلڪ سروس ڪميشن پنهنجا نوازي ۽ ڪرپشن جو ڳڙهه بڻيل آهي. سنڌ هاء ڪورٽ ماضي ۾ سنڌ پبلڪ سروس ڪميشن کي ختم ڪرڻ جو حڪم ڏئي چڪي آهي. ڪراچي پوليس ڊاڪٽر آڪاش ڪمار کي قتل ڪندڙ ٽن جوابدارن جي گرفتاري ظاهر ڪري ڇڏي، ڊي I جي ڏکڻ اسد رضا ۽ D I G C I A Muqaddas Haider گڏيل پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته ڊاڪٽر آڪاش جي قتل واقعي ۾ 5 جوابدار ملوث آهن، هڪ جوابدار ريڪي ڪئي، 36 ڪلاڪن دوران ٽن مک جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي، گرفتار ڪيل ٽنهي جوابدارن جو تعلق هندو ڪميونٽي سان آهي. ڊي I جي ڏکڻ Asad Raza ۽ D I G C I A Muqaddas Haider وڌيڪ چيو آهي ته ڊاڪٽر آڪاش بئنڪ پهتو ته جوابدار اتي پهريان کان ئي موجود هئا. واقعي ۾ 2 موٽر سائيڪلون ۽ هڪ گاڏي استعمال ٿي، ٻن موٽر سائيڪلن تي 3 جوابدار آيا هئا، جن کي گرفتار ڪري ڪجهه رقم به هٿ ڪئي وئي آهي. قمبر ۾ سوٽن نوجوان کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ٻرڙا ڪالوني ۾ موٽر سائيڪل سوارن مٿان جوابدارن جي فائرنگ، گوليون لڳڻ ڪري بادشاهه بليدي موقعي تي ئي قتل، بچل بليدي ۽ مولا بخش بليدي زخمي، پوليس جو چوڻ آهي ته واقعي جي جاچ جاري آهي، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو.